السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہمے ڈولا منی دوستاں عید، عید مثلاً تو بکنے، خاص کر انگریزانی ہمے عیداں کہ گوشنت ہیپی نیو ایئر، چو ما دو دو انگریزی زانیں۔ شریں، اے نوکیں بزاں سالگرہ، عید ءِ نوکیں سال۔ اے روچ منی دوستاں شما زانے کہ اے خوشی بنائیننت، محفل کننت۔ اے عید ءِ معنی چی اے؟ اے عید منی دوستاں بزاں نبی عیسی علیہ السلام ہمے روچ ءَ پیداک بیتا، اے وقت ءَ۔ انی کجام سال ایں؟ سال چنچکے من دوستاں؟ 2000 چنچکے؟ ہاں؟ 11، انی 12 بئیگ ءَ نا۔ بزاں نبی عیسی علیہ السلام 2012 سال پیداک بیتا۔ اے عید ءِ معنی ہمشی۔ بلے ما رندا شمارا گوشیں گو کہ چی واسطہ شر حرامے؟ نبی عیسی و ما مانیں کہ اللہ ءِ پیغمبری بیتا، ما ای سرا ایمان کاریں، گڑا چی واسطہ ما گوشیں جائز نہیں خوشی بنائینگ؟ اے شمارا کیت انشاءاللہ ما گوشیں۔ ہمے ڈولا منی دوستاں گوشتیں بیا کہ مات ءِ عید ایں۔ ما مسلمان درو مات ءِ عید بنائینگ ءَ۔ مات ءِ عید منی دوستاں ہمے ڈولا ہنچو ما کہ شمارا گوشتگا، آیانی کرا وہدے کہ چک مزن باں لوگا چی در کاینت۔ نزاناں مارا ماتے ہا اگاں پتے ہا اناں۔ یکیں علاقہ ءَ بلکیں نشتگاں، یکیں میتگا نشتگاں، بلے مات وتی چکاں نہ گندی، چک وتی ماتاں نہ گنداں۔ اچانک اگاں ڈیک وارت گوں وتی مات ءَ، رونت ننداں ہوٹلی ءَ چاہ وراں۔ مات وتی پیسہ آں وت داں، چک وتی پیسہ آں وت داں۔ خیال بکنے منی دوستاں، نی ہمے واسطہ سالی یک برے مات ءِ عید بنائینتگے کہ رونت مات ءَ پلے داں۔ مئے کرا منی دوستاں ہر رو مات ءِ عیدے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، الجنة تحت اقدام الامہات۔ گوشتے جنت، اگاں تو جنت ءَ لوٹے، مات ءِ پادانی چیرا ایں۔ بزاں مات ءِ حق ءَ ادا بکن، مات ءَ گوں دوستی بکن، مات ءِ سرا ظلم مکن۔ ہمے واسطہ مئے کرا ہر رو عیدے مات ءِ۔ نی چی ما سالی یک برے انتظار بکنیں کہ رویں مات ءَ وتی پلے دئیں؟ ہمے واسطہ منی دوستاں، ہمے ڈولا مثلاً گوشنتے عید میلاد، عید میلاد ہمے پیدائش ءِ روچے، بزاں آئی ءِ خوشی بنائیننتے ہر سال یک برے کہ فلان روچ ءَ ما پیداک بیتگاں، کیک کارنتے، لوگا بلکہ گانا و ناچ کننتے۔ اے منی دوستاں، اے درو کافرانی عادت و کلچراں۔ مئے کرا اے چیز نیستیں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، ولئن شکرتم لازیدنکم۔ اللہ فرمائنی، گوشتے، اگاں من شمارا چیزے دیاں، شما منی شگر گرے، من شمارا گڑا گیشتر دیاں۔ اللہ سبحانہ و تعالی منی دوستاں، وہدے کہ مارا ذریت داتا، ما وتی ذریتا گوں ہما ڈولا بکنیں کہ اللہ مارا گوشتا۔ ما مرویں نوکیں عید جوڑ مکنیں۔ چیا دین اسلام توکا عید سیاں۔ کئی گوشی چیا؟ ہرچی گوشیتاں اے تحفہ رسی، دستا برز بکن۔ رندا بلے۔ مئے مسلمان کرا منی دوستا عید سیاں۔ ہاں۔ بگشے۔ بگو تو۔ ہاو۔ ہاو۔ انی مگو عید ہم کافرانی کی۔ ہاو۔ تو باید ما گوشتیں عبدالرشید۔ ترا دئیں، اندا یاد بکن مار دئیں۔ منی دوستاں، مئے عید سیاں۔ یکے مزنیں عید کہ عید الاضحی گوشنت عربی ءَ، قربانی عید، دومی کسانی عید، عید الفطر، و سیمی جمعہ، جمعہ روچ بھی چونائی مسلمان کرا ہفتگ عید ایں۔ منی دوستاں، گڑا مئے سئیں عید مسلمانی ہمے سئیں عیداں۔ دگہ عید مئے کرا نی، ہنچو کہ سنن ابو داؤد ءَ ہستیں، نبی صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ ہجرت کو، درت چہ مکہ ءَ شو مدینہ ءَ، دیتے مسلمان اودا وتی واسطہ دو روچ مقرر کتگے، ہمے دوئیں روچاں توکا لیب کناں، خوشی بنائیننتے۔ گڑا جست کتا نبی صلی اللہ علیہ وسلم ءَ، گوشتے، شما چی کنگا ئے؟ گوشتے، ما جاہلیت ٹیمبا ہمے دوئیں مقرریں روچاں ما لیب کتا و خوشی بنائینتا، بزاں عید بنائینتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، گوشتے، اللہ شما را اے دوئیں روچانی بدلا دگہ دو روچ بہتریں داتا، یکے گوشتے مزنیں عیدے و یکے کسانی عیدے۔ گڑا منی دوستاں، اللہ سبحانہ و تعالی مارا شتریں عید داتا۔ مئے عید چہ اللہ چی سبحانہ و تعالی۔ کافرانی عید وتی جوڑ کتگیں چیزاں۔ مئے عید منی دوستاں، اللہ سبحانہ و تعالی مارا داتا۔ گڑا مئے عید ہمیشاں۔ چتو ما بیا چک عیدیں، مات عیدیں، پتا بزگا زنا عیدیں۔ شر پتے گوں بکن، پتے میار چیے؟ پت بس دئیگا شر نہیں، ہاں۔ برو آخر لیل، اول لیل بدار بیا بداں۔ شر منی دوستاں، اے جائز نہیں، ہاں۔ گڑا اولی دلیل ہمشیں، اگاں تو کافرانی عیدہ بہر بزیرے، تو بزاں کافرانی گیگانہ کنگائے۔ و کافرانی گیگانہ کنگ دین اسلام جائز نہیں۔ دومی، اگاں تو کافرانی عیدہ بہر بزیرے، تو بزاں آیانی دوستی اظہار کنگائے۔ صحیح ہے نا؟ و دوستی، کافرانی دوستی کنگ جائز نہیں۔ جائز نہیں مسلمان واسطہ کافران وتی دوست بکن۔